ассалому алайкум бинандаҳои азиз, мухлисону ҳаводорони барномаҳои телевизиони вилояти Суғд. ин лаҳза барномаи навбатии Тоҷикистон ватани азизи ман аст, манзур ба дидани шумо. ёдовар шудани ҳастем ки дафъаи гузашта мо барномаи хешро аз рафти озмуни ҷумҳуриявии Тоҷикистон ватани азизи ман даври аввал аз ноҳияи Ашт ва шаҳри Конибодом пешкаши шумо гардонида будем ва таъкид ҳам карда будем ки даври аввали озмуни ҷумҳуриявии Тоҷикистон ватани азизи ман дар дигар шаҳру навоҳии вилоят мувофиқи нақша идома дорад. инак барномаи мо аз ноҳияи Мастчоҳ ва шаҳри Исфара аз рафти озмуни ҷумҳуриявии Тоҷикистон ватани азизи ман омода гардидааст ва манзури шумо карда мешавад. дар қасри фарҳанги ноҳияи Мастчоҳ ҳаводорони ҳунарҳои миллӣ, санъат ва фарҳанги воло, дӯстдорони оҳангу мусиқии рӯҳнавоз ҷиҳати иштирок дар даври аввали озмуни ҷумҳуриявии Тоҷикистон ватани азизи ман сарҷамъ омада буданд. нахуст аъзои ҳакамон аз ҳунари дастии иштирокчиён аз рӯи номинатсияи рассомӣ, наққошӣ, дизайн ва ҳунарҳои миллӣ дидан карданд. мавзӯъ ва муҳтавои асарҳои эҷоднамудии иштирокдорон ба табиати зебои Тоҷикистон, макони зист, ватан ва васфи арзишҳои миллӣ равона гардида буд. ин навбат зиёда аз 80 нафар довталабон дар номинатсияҳои навозандагӣ, сарояндагӣ, бастакорӣ дар маҷмӯъ аз рӯи 5 номинатсия маҳорату малакаи хешро манзури ҳакамон намуданд. муҳтавои суруду оҳангҳо ва навозишу созҳоро мавзӯи Тоҷикистон, ватан, модар, истиқлолият, муқаддасоту арзишҳои миллиамон фарогир буд ки тарзи иҷроиш ва пешниҳоди он аз ҷониби аъзоини ҳакамони озмун баҳогузорӣ карда шуд. باز آمدم با کوی توی قبله امید ای مادره که ساعت جانم سرای تو باز آمدم که بوس از زنم بر مزار تو ای مادره که جان و دل من فدای تو مادرم مادرم جان مادرم مادرم ای مادرم مادرم جان مادرم
گرنمی آیی به چشمی ما بیا سینه را چون لال از داغت چراغان کرده ام در چمن بهری تماشا ای گلی رنا بیا همین طور در رفت آزمون از جانب حکمان جهت خوبتر و بهتر اشتراک کردن داوطلبان در سمت انتخاب متن سرود و آهنگ آن مصلحت‌های مفید داده شد. هفتمین سال است که ما در آزمونی جمهوری تاجیکستان وطن عزیز من دور اول چون اعضای حکمان شده اشتراک داریم. در ژانر سرایندگی بسیار خوب میشد اگر حافظانی که مثلا خردسال، کلانسال از همون منطقه سرودهایی که در همون فولکلور در همون ناحیه یا شهر منطقه خود پیدا شدن ایجاد شدن از همون استفاده برند و آن را روی صحنه نشان دهند چون که تاجیکستان بسیار ژانرهای گوناگون فولکلوری خلقی دارد که ما آن را باید یعنی پایدار کنیم. برای مقصد آزمون تشکل دادن موسیقی نه فقط کسبی اکادمی و در آن جمله عنعنوی نیست و همین روز ما التماس کردیم که یک سرود فولکلوری اجرا کند. بسیار در درجه بلند اجرا کرد. من طول 3 سال است که در این آزمون تاجیکستان وطن عزیز من اشتراک میکنم، یعنی قوه خود را میسنجم. اعضای حکمان به خلاصه آمدند که بیشتر من در ژانر عنعنوی یعنی در ژانر عنعنوی سرودها سرایم. امس شب روی تگا بهار را بینی اتارون و مطار و کم چشم چینی 100 سال غمو درد دلت کم میشد یک دم به لبی آبی زرم شوشینی شد رحمت. آزمون جمهوری تاجیکستان وطن عزیز من که به واسطه زیر سرپرستی اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در قلمرو کشور طی 7 سال راه اندازی می‌گردد تا این دم شماره زیادی چهره‌های نو و با استعداد را در نامیناسی‌های مقرر گردیده دریافت و معرفی کرد. اشتراکچیان آزمون هنگام برآمد و اشتراک در آزمون مهارت سرایندگی، نوازندگی خویش را نمایش دادند. سلام خلقم، سلام تاجیکستانم،
سلام سوخت و بدخشان و خطلانه سلام پیشوا ای مردی خدا دادم سلام پیشوا ای مردی بزرگوارم تاجیکستان فخری منی تاجیکستان قلبی منی تاجیکستان جانی منی تاجیکستان در آخر دور اول آزمون جمهوری تاجیکستان وطن عزیز من در ناحیه مسجد جمع‌بست کرده شده بهترین ها به دوری ولایتی را خط گرفتند و به آنها مصلحت داده شد که در دوری ولایتی جدی‌تر آمادگی بینند زیرا بهترین ها می توانند غالب آید. به آنهایی که غالب دانسته شدند افتخارنامه و مبلغ پولی مقامات اجرایی حاکمیت دولتی ناحیه مسجد سپاریده شد. چون هدف و مقصد برگزار نمودن آزمون جمهوری تاجیکستان وطن عزیز من در قلمرو کشور این دریافت استعدادهای جوان و احیا و زنده نگاه داشتن صنعت و فرهنگ و هنر والای ملت تاجیک است، در شهر اصفهان نیز زیاده از 120 نفر داوطلبان آزمون را سرجم آورد. از روی نومیناسیون صنعت تصویری، رسامی، نقاشی، دیزاین و مد، هنرهای دستی، نمایش تخیلات اشتراکداران و معرض تماشا و بهاگذاری اعضایان حکمان آزمون گذاشته شده بود. سال تا سال نفوذ و مقام آزمون جمهوری تاجیکستان وطن عزیز من در قلمرو کشور بالا می‌گردد. سال روان محض با اقدام پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان مبلغ مکافات غالبان 2 برابر زیاد کرده شد که این باز هم شماره خواهشمندان را جهت اشتراک در آزمون مذکور افزون کرد.
акнун аз рӯи номинатсияи сарояндагӣ жанри анъанавӣ оғоз гардид. иштирокчиён маҳорати касбии хешро ба аъзои ҳакамон намоиш доданд. мувофиқи талаботи шартҳои озмун ба сару либос, интихоби матни суруд, оҳанг ва тарзи иҷрои он баҳогузорӣ карда мешавад. روز و شبها انتظارم من هنوز با دلی امیدوارم من هنوز روز و شبها انتظارم من هنوز با دلی امیدوارم من هنوز کنده شده راهی تو چشمانی من کی تو میایی بیا جانانی من خانه ایمان قدر هم دور نیست گرچه در چشم شما منظور نیست خانه ایمان قدر هم دور نیست گرچه در چشم شما منظور نیست از زمین نان ریزه ها را چیده میمالم به چشم از زمین نان ریزه ها را چیده میمالم به چشم نام گرمی مهنتی را دیده میمالم به چشم خوشه ها در پشته ها وقتی که سرخم میکند شادی و خرسندی خورد و کلام زن میکند از زمین نان ریزه ها را چیده میمالم به چشم نام گرمی مهنتی را دیده میمالم به چشم برایم بهترین مردی پدر جان بسد مهرم میپروردی پدر جان مرا با مهنت و نانی حلالت کلان کردی پدر جان به دستم هدیه میدادی باشم چو میگفتم چی آوردی پدر جان بخواهم دایما سرسبزی تو نبیند روی تو زردی پدر جان نکو کاری به مردم هیچ یارد به خلقی خویش همدردی پدر جان زی بس اندر رهی پاکی خدایی از این راه نمیگردی پدر جان иштирокчиёни номинатсияи навозандагии жанри анъанавӣ бошанд, ҳунари худро манзури ҳамагон карданд.
тараннуми ватан, модар, истиқлолият, табиати зебои Тоҷикистон, ҳунарҳои қадима, эҳёи расму оин, нақшу нигор, дизайн ва мӯд, кандакорӣ, санъати тасвирӣ ва ғайра, ҳамаи ин дар озмун таҷассумгар буд, ки ба онҳо аъзоёни ҳакамон баҳогузорӣ карданд ва чеҳраҳои нав, истеъдодҳои тоза ва беҳтаринҳоро аз миёни шумораи зиёди иштирокчиёни даври аввали озмуни ҷумҳуриявии Тоҷикистон ватани азизи ман муайян намуданд ва ба даври вилоятӣ роҳа доданд. سال دوم است که من در این آزمون اشتراک میکنم. یکمین سال من در این آزمون اشتراک کرده تا جمهوری را خط گرفتم، ولی در جمهوری جای نمایان را گرفتم. من از این راه افتاده نیستم. من باز امسال تصمیم گرفتم که باز به این آزمون اشتراک نموده سزاوار جایهای نمایان گردم. من در اینجا پرچم جمهوری تاجیکستان، نشانی دولتی و مجموعه تاج را و دسته گل را آماده کرده. امید دارم که در دوره شهری غالب می آیم و دوره ولایتی را خط می گیرم. شکر وطن، شکر تاجیکستان آباد و زیبای ما، شکر پیشوای معظم ملت. این آزمون با نفوذی که در طول 7 سال در تاجیکستان ما عمل میکند، برای ما استادان، برای اهل صنعت این یک جهان پیشروی را به دست آورد. چون که این آزمونی است که در داخل کلمه آزمون این البته زنده کردن صنعت نیاگان است، پاس خاطر نگاه داشتنی آن صنعت ناتکرار عالم شمولی تاجیک است. اینه ببینید در طول 7 سال که آزمون میگذره چقدر جوانای ما مستقلانه به خلق معرفی کرده خود را توانسته ایستاده‌اند. حالا من باوری کامل دارم که آزمونی که در شهر اسفره گذشته ایستاده است و باز چقدر شاگردان عزیز از این اولا آزمون راه بلند میشوند، دل میبندند و چقدر راه خط گرفتن برای باز دوام دادن، باز مهارت خود را نشان دادن در ولایت و در جمهوری می باشد. ما از نام کل صنعتکاران، از نام استادان اولا شکرگزاری میکنیم، چون که سروری معظم ملت به نهایت وطن دوستند، احیاگری ملت هستند، احیاگری صنعت هستند. به این باید که ما شکرگزاری کنیم و حرکت کنیم که شاگردان عزیز را در روی وطن دوستی، به صنعت ملی، به صنعت اصیل تاجیک دلبستگی و به وای رسانیم و خلق ملت خدمت کنند و صنعت اصیل ملتی ما را به تمام دنیا معرفی نمایند.
بیننده های عزیز، در برنامه های آینده ما بابت برگزاری دور اول آزمون جمهوریوی تاجیکستان وطن عزیز من از دیگر شهر و ناحیه های ولایت برایتان طریق برنامه تاجیکستان وطن عزیز من معلومات خواهیم داد. خیر تا برنامه های آینده صحتمند و سربلند باشید.